السلام علیکم، میں ہاں محمد یاسر، تساں ݙیہدے پئے یوٹیوب چینل یاسر احمد۔ جیڑھا بھرا ساݙے چینل تے نواں ہے، ساݙے چینل کوں سبسکرائب کر گھنو۔ تے اڄ دا مزیدار ولاگ کریندے ہیں شروع۔ مٹھی مٹھی ہوا گھلی کھڑی ہے، تے اساں ٻاہروں آئے ٻیٹھے ہیں ہوا کھاوݨ۔ ماشاءاللہ ٻہوں خوبصورت ہوا ہے، ٹھڈی ٹھڈی ہوا ہے۔ تے گرمی دا کوئی ناں نشان ہی کائنی اتھاں، بالکل ہی انتہا، بالکل 0% گرمی ہے جبل علی دے وچ۔ باقی جیڑھے دبئی دے اے ہن نا ریاستاں، انہیں تقریباً بارش ہے، جبل علی بارش کائنی، لیکن گرمی کائنی، موسم ٹھڈا ٹھار ہے۔ ݙیکھو پودے کیویں ہلدے پئے، ݙیکھو کتنا خوبصورت ہے، نظارہ چیک کرو۔ اے ݙیکھو چھڑیاں کیویں لݙدیاں پئے۔ ݙیکھو، ٻہوں خوبصورت ہوا ہے اور مٹھی مٹھی ٹھڈی ٹھڈی ہوا ہے۔ نظارہ چیک کرو، اے اندر دا نظارہ ہے ویریتاج دے۔ او سیکیورٹی سسٹم ہے اتھوں، کیونکہ کیمرہ الاؤ کائنی اتھوں، کیونکہ موبائل نہیں چاوݨ ݙے، شوٹنگ نہیں کرݨ ݙیندے اتھوں۔ اساں جیڑھا نا موبائل کھیسے چا پاتا ہا، تو ات واسطے اتھاں الاؤ کائنی۔ اے جتھاں اساں ٻاہندوں، اتھاں پچھوں ݙیکھو سارا پاݨی پاݨی لڳا کھڑے۔ آ ڳیا جیݙے کیتے پاݨی انہاں تے بند نہیں نا کیتا، ݙیکھو۔ کیونکہ اتھاں اساں ٻاہندے رہندوں، ایں پاسوں ݙوجھے ٹائم ایں پاسوں چھاں تھی ویندی ہے۔ کانویں دا وی حملہ تھیا پئے اتھاں۔ ویسے وی پاݨی اڄ ٻہݨ چس کنا ݙیس۔ ݙیکھو روڈ تے پاݨی آ ڳیا، پاݨی بند کرݨ کوئی نہیں آیا۔ بݨیندوں تہاݙے واسطے، تساں جیڑھا نا ساݙے چینل دی سپورٹ وی کیتی کرو۔ جیڑھا بھرا ساݙا چینل ݙیہدے نا، او لازمی کجھ سیکنڈ ݙیہدے ولا کٹی ویندے۔ ایں نہ کیتا کرو، پوری جیڑھا نا ساݙی پوری قسط ݙٹھی کرو لازمی، اور ݙیکھݨ دے بعد سبسکرائب وی لازمی کیتا کرو، تہاݙی مہربانی ہوسی۔ کیونکہ تہاݙے واسطے اساں جیڑھا ہے نا محنت کریندوں، چینل بݨائے سے، تہاݙی امید تے بݨائے سے اور ویوراں دی امید تے بݨائے سے۔ مہربانی کر تے سبسکرائب وی کیتا کرو، ݙٹھی وی پوری کرو قسط۔ ٻوٹی کھڑی ہے، میں ویندا پیاں پھلاں دی ٻوٹی توں پھل پٹاں۔ ٻہوں خوبصورت پھل ہن، میں آکھیا ہک ادھ تروڑوں، بڑا سوہݨے لڳدے کھڑن، ٻہوں خوبصورت۔ اے تساں ݙیہدے پیو، اے تے پھلاں والی ٻوٹی ہے، ماشاءاللہ ٻہوں سوہݨے پھل ہن۔ ہک اے کھڑی ہے، ہک او ہے، ایندے سدھے پاسوں ول ڄلدوں، سدھے پاسوں پھل کھڑن۔ اے تے تھوڑے چائی پئی، او تلے ݙیکھو، اے ٻوٹی تھوڑے چائی پئی ہے۔ اے ہک ٻوٹی کھڑی، اتھاں پھل زیادہ ہن، او تہاکوں ݙکھلینوں، ماشاءاللہ ٻہوں خوبصورت ہے ٻوٹی۔ ول پھل پٹیندے وی ہیں تے تہاکوں وی ݙکھلینوں۔ اے ریتاج دے پچھوں ہے، بیک سائیڈ تے۔ ریتاج دے بیک سائیڈ تے جیڑھا نا اے پھل لڳے کھڑن۔ اے ہن وے پھل، ہک پھل اساں تروڑ گھندوں۔ ویسے ساݙے کم دا کائنی، تہاکوں ݙکھالݨ آیوں تے خوبصورت وی ماشاءاللہ اونویں لڳدے پئے ہن۔ تے جیڑھا نا اے ریتاج دی بیک سائیڈ وے، بیک سائیڈ ݙیکھ گھنو کتنی خوبصورت ہے۔ جتھاں اساں رہندے پیوں او اوہا ریتاج ہے۔ اے ݙیکھو، اے ٻوٹی کھڑی، اتھوں پھل تروڑی ہے۔ ہݨ تہاکوں ٻیا نظارے ݙکھلینوں، کیونکہ اڄ موسم جیویں اچھا ہے نا، میݙا دل آہدا پیا تہاکوں ایویں سارے نظارے نظارے ݙکھالاں، پورا دبئی ݙکھا ݙیواں، میݙا دل تاں ایویں آہدے۔ لیکن تساں وی محبتاں ونڈیاں کرو یار، ویڈیو پوری ݙٹھی کرو، جیڑھا بھرا وی ݙیہدا پئے مہربانی ہوسی تہاݙی۔ اگر تساں ادھی ݙیہدو، ادھی ݙیکھ تے کٹ ݙیندو نا، او ولا ساݙی محنت ضائع تھئی ویندی ہے۔ ویڈیو پوری ݙٹھی کرو۔ اے welcome to Ritaj entry, entry ݙو ہوندی ہے۔ تے ہݨ ڄلدے پئے اندر، اندر دا تہاکوں ٻیا ہی ایں کولوں بڑا خوبصورت ماحول ہے، او تہاکوں ݙکھلینوں۔ اتھوں کیمرہ بند پیا کرینوں کیونکہ سیکیورٹی دا مسئلہ ہے۔ او بندہ سامݨے ٻیٹھے اپݨا، خان صغیر ایندا ناں، اے ویسی کوریج تے ایندو جیڑھا نا ایندی شوٹنگ نہ کروں، لہذا چو ݙیہدوں اندے یا کائنا۔ میں وٹا چاتی وداں، درے کوں مریناں، درے کھڑکسی۔ ݙیہدوں ٻاہروں اندے یا کائنا، جے اندے تے پچھے ٹھڈا شڈا پیندے ہیں، ٻٹاں گپاں لیندے ہیں۔ توں سامݨے تھی یار، انصر کوں پٹھ۔ یار اڄ ݙیکھو، اڄ سیٹنگ شیٹنگ کر ڳئن ساری، ݙیکھو کتنا خوبصورت لڳدا پیا ماحول۔ تلا گائے کپ ڳئن، ݙیکھو سارا پیارا پیارا ماحول بݨا ڳئن۔ ہیں؟ اچھا، انصر کوں سݙ، اوکوں آکھی ݙے آ، تیکوں ٻاہروں کم ہے، ہیں؟ ٻیا ݙے اپݨی طبیعت دا۔ اڄ موسم دا سݨا، ٻیا کوئی نہ۔ آیا، موسم وی آئی پی ہے۔ الحمدللہ، شکر۔ آ ݙیکھ، اڄ ساری صفائی تھئی پئی ہے، ایویں؟ میں کھجی دا ایݙو ایݙو ات واسطے کٹھے کیتی کھڑاں تاکہ اینکوں دری کوں چٹݨا پوندے۔ ایویں کیوں اے ٻاہروں نہیں آندے، اینکوں چٹݨا پوندے تے ول ایویں جیڑھا نا آندا۔ نائجیریا دا ہی وکالا۔ میری پچھلی ویڈیو چ ہے پیا نائجیریا دا جیڑھا کالا، او ویندا پیا جوان۔ اے میری پچھلی ویڈیو چ ہیوے پیا۔ شاکر موسم چس دا ہے۔ دل آہدے کھجی تے حالی پنڈ کائنی نہ کھا آواں ہا میں۔ سارے ٻوہارے ڳن کپ۔ تے ماحول ݙیکھو رتاج دا، جیڑھے آہدن رتاج، مطلب جیڑھے کائنی ݙٹھی ودے، دبئی آلیاں کوں آہدا پیاں، کتنا خوبصورت ماحول ہے، ہیں۔ یار گھنٹہ تھی ڳئے، نہیں آیا بندہ، میں سویلے دا سݙیے۔ بندہ ایویں نا اتنا آلسی، اللہ معافی ݙیوے۔ ایکوں زوریں مزوریں اٹھالݨا پوندے، زوریں مزوریں سݙݨا پوندے۔ ہک تاں شرمیلا ہے۔ آہدے کیمرے دے سامݨے میں آواں نہ۔ سردار سیف الدین کھوسہ کوں 2 گھنٹہ سݙݨا پوندا۔ امداݨی ہے؟ اچھا، امداݨی تے اتلا دیر کائنی لیندے بھلا۔ ݙسیسیں چا۔ اساں شیئر نہیں سے کر سڳدے، دعا کرو ایندا مسئلہ حل تھی ونڄے۔ ہیں؟ یار، اساں صرف دعا دی اپیل کر سڳدوں، اڳوں اللہ ڄاݨے یا اے ویور دعا کریسن، میں کریساں، تاں دلوں کہ تیݙا مسئلہ حل تھی ونڄے۔ باقی اے چیز ݙسو، تساں سردار سیف الدین جو ہو، اتنا ٹائم کیوں لیندو؟ ہیں؟ اچھا، ویور کتنا گھنٹہ ایکوں سݙیا میں، لیکن اے نہیں آیا۔ اے 2 گھنٹے دے بعد آوے، 2 گھنٹے دے بعد۔ نہ تو سدھا گھر۔ انصر خان سیف الدین کھوسہ، بس۔ سیف الدین کھیݙو۔ ہݨ کپڑے نہ میلے تھی ونڄن۔ نہ، نہیں ہوندا۔ اچھا۔ جی۔ ݙے دوں گا۔ ہاں، ݙیکھ۔ کیویں چلدیاں پئین، ہیں؟ جی۔ اے ݙے وی چلدیاں پئین۔ اے چوکے منٹ چلسن؟ اے دائیں میں چلدے پیاں۔ آیا۔ ہاں، 15، 20 منٹ چلو۔ ادا، کیا حال ہے سر؟ ٹھیک ہو؟ خیریت ہے؟ طبیعت سیٹ ہے؟ سارے مارکا ٹھیک ہو نا؟ یار، ویڈیو کوں لائک کیتا کرو، ٹھیک ہے نا؟ مہربانی کیتا کرو، تعاون کرو سارے نال۔ ݙیکھ کتنا محنت کریں۔ کیوں اینڈ اگر ساری ویڈیو چنڳی لڳی ہے تو سبسکرائب کرو، لائک کرو، شیئر کرو، ٹھیک ہے؟ میں کوں نہ، او بیٹھن، او کریسن۔ سارے کوں آہدا پیاں، ٹھیک ہے؟